3 سال ایں، انگہ یک روچ پہ شری تو زندگی نہ کتا۔ تو پہ شریاں زندگی کنگے، منا بس ایں۔ چپ، بے شعور۔ عزیز، ہرچی بیت پتے، وتی پتے احترام بدار۔ پت نشتا دا تو پنگ کنگے، پتے احترام بدار۔ ہرچی کتی پتے، عزیز تو بعد ہم چی کنگا؟ شپرو ویل یہ بچکا ہمراہ، آ بچکا ہمراہ، تو چی کنگا تو، ہاں؟ چی زان می جنگا ہے؟ جان چی بکنو؟ من چو کار در گرفته، شستر کار، ما کارگری نکنو۔ کار گرفته، کار وارد لگتی، یہ دیگه مردم چی کنگا؟ ہچ کنگے نا، منا بچکے بیورزا۔ ہچ کنگے، منا بچکے بیورزا، بیورزا۔ تو چار کا دست لو، من کو ہمارا۔ دیگه پرا شما من نگندی، من بیورزا یو نا۔ عزیز! تو برو تی عرضه پیش دار نه۔ عرضه چطور پیش دارم؟ چه یه دکانی من چیر چماق تا چند روچ رشی جنی۔ گنو که چیه؟ دزدی کنم؟ گنو که تو؟ عزیز، لوگا راست گوشتا۔ تو بی عرضه یه۔ اے! وش۔ من بی عرضه ای نہ، ترا ثابت کنو، وتی خانواده ہاں ثابت کنو۔ بریں ہر جا گوشے من یاں۔ برم۔ یا تو کجا شتے؟ شزی چیر دے، جلدی کن۔ تفنگ چی واسا؟ بابا، تفنگ چی لانکے کہ یار رندی ہوئے؟ تفنگ چی واسا؟ دانچ قرار نہ، ما بریں دزدیا۔ بابا، تو چیز سرپد نہ بے، ما اگہ دزدی ریں، باید وتی محافظت واسه یه چیزی بزیریں نا، سوار بے جلدی تو نا۔ واسا چه مردم کشگی که ترا۔ عزیز بگیر! عزیز بگیر! اے وشت، وشت۔ قرار من تو مردم بکشی کہ یکی کشت۔ دستا کش، تا کش۔ من نہ، تو کشت۔ من کشت؟ تو گوشت بجنی، تو گوشت بجنی۔ من گو بلے تیرا تو جت۔ من جا؟ دیگه پرا تی شکل مگندو تو۔ برو، برو، من گو۔ من پہ بشه چا؟ مروچ اشیں یکی تپنگ سرا کشتگی، یا ہمی تپنگ کہ تو دے، ہمشان سرا راہ معلوم کشن۔ من چو اگہ من بدیاں، دیگرے دیاں۔ تا بلشان مسیر آسان کنگا، اے چکاری، چکاری، اے چکے مئے سرا یہ دوران تے۔ نہ، من چو ما یا یا کہ کاریں، اے دیگه سر سر کارم، من چو یہ بیکارم، چون کنم، مجبورم۔ چطور مجبور؟ یہ کارگاہ زنا بدبخت نہ، چو سر سر ما را پہ یہ موتری واسطہ کار کنن، یہ کار تپنگ دارا برنتے۔ من چو مستی براتا بیکار۔ اگہ ہمرا دوست بیتا ما راضی ہوں۔ تنی بیرا یا اللہ کشان۔ یا برا کشان۔ من چو ویل کتا، دیگر اشکو باور کن۔ تر کار می۔ خیر۔ تو بچار کی براتا۔ ہمشن کیسا؟ پریشان ہے؟ نہ، پریشان نہ، من چو وار نشو دا۔ صبح منی اعصاب خراب ہے، بخشے۔ تو واسطہ میں کار در گپتا، باند رہے کار سے۔ مشکل نہیں، من معذرت لوٹوں۔ سوم وتی سر جاک کو، تو مستریں برات ئے، تو زانے من ترا سک دوست بیتی۔ من ہم ترا دوست۔ تو چے 2 ساعت من ترا توار کنگا؟ چی آیات کہ دکان دپا پدا تو؟ دستی جل کن۔ تو سہیگے تو مردمی کشتا؟ کس سہی نہ، آرام ہبر کن۔ کس سہی نہ۔ پر تا زمان کہ من ہبر بکنم۔ تو چی قرار چی بکنے تو؟ من ہچ نکنم، ہچ نبی۔ فقط منی گونا بیا۔ اگه منی گونا بیا، کار خراب بیت۔ تو باز زانے۔ تو من تهدید کنگے، تو من تهدید کنگے؟ من تهدید نکنم، برو وسایلان جمع کن، بیا کار خراب نبی۔ برو جلدی بیا۔ برو من وشتی جلدی۔ چوناہا لہتے وتی کتگیں کردانی زہما چہ ہما ٹپی بوتگیں بالاد انت کہ وت ہم نزانت کجام جنگ و میدانا کیا زدگ کتگ۔ چیا کہ مردم وتی ردیں کارانی لٹا دگہ نیمگے ء وارت، ہما جایا کہ پگری ہم نہ کنت۔ ہیال کنگ و جیڑگیں دنیا ء نامی کنی بینی انت۔ تاوانے کہ کسے ء زندگی ء مارشت دئیگ بوت، آئی ء کساسے ہست و ہزاران برابر گیشتر تاوان دئیوک چشیت۔